تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 741. در این برنامه هنرمندان احمد عبادی و اسدالله ملک قسمت‌هایی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 741 تکنه.